عزو السلام تانا تقبلوا فنونا بمكتتال تركبوا زخبركم من زخبركن انتقطاتلتنا كمي تمسيوم ساعة شعات مشي تأخيلون لهم سنبت شعاتنا حسس تدالوه هقراون زيناتات حيزلكم قريبا زلوخ إفرم قدي نمكتتالكم بخبرين عدوم كخاب بغندي استزينا فيلم حرستو الزباقاش باركا درك إز تصورن كالتفهم زفاري نازرتي كتقومو موياويان التحساسي بوم هقراوي محبر صمومان إرترا حمشاي قبائي بمكياد حداس آكايادي تأكال مريزو أب كتما كرن بهقراوي مرمرا بلوت اوتسي زمزقبو أبالات مبل سالسان شومن تنظريا هقراوي أقلقلو التشليمام يوكرين صار ميسايل ورحاوي كسدد الله مس أمريكا كمتسمع مع زيلنسكي حاب إيران كندا كاب أمريكا خمسان زخل وسكرت تماطاطاني ملاش كتبوا المخانا أتنجغا منغستي كندا بحدقا بارع مرر بأوراجا بريتش كولومبيا بخصوص نعوان حدقا دنقاقي أوجيوم حرستو الزباقاش باركا درك إيزت صورن كالتفهم زفوري نازر تغتقمو موياويانا تحساسي بوم وكريل إيرينا قداو تولد بملكة صبصاب زدالو تحستولو ياسين صالح كغربلنايم أبزوبا غاشباركا واحدي زنابن مدونغاي كراماتن أبزو خصة الأوان حارستو درك إيز تصورن كالتفهم أفرز بصحن مروتاتا زرتي كتقومن كمون تبزبلت مايا معلان معالز حقوزو ميلاتات كزوترو صوب مايا حرشا مغيرم وانا دايركتر كفر حرشان مريتن آتو أبو بكر عثمان إيرينا أبزوهابو حابريتا أب مبزحتو كبابيتا زوبا غاشباركا زناب دونغيو أبرئس مجمارو بزرگحن عغاننون كم تتبيز تغبرلو سلزيكونا أب صفحات زحرس مريتن درجة عبي زراتن ألتاو تتصنو خمزفت أرب متكاس حارستو دركاو زنابا معلان معال قره أم بقبو كزاليون كدلادلون كمون نتي كونتا زتصاورو مروتاتا زرتي كتكمو مخيروم لوما عمد كرامات بدرجة زوبا أستاد كالتميتين تسعن حدن شح هكتار كحرسو كامدب انتنبرا بسنكي واحدن مدونغاين زناب زاقيت 76 ميتاويت كم تحرسة زحبرة حالافي چنفر لمعات بغلي آتو نغاسي هابتي ميكال حارستو تخسيتو زلو من مزبال وقت واحد زنابن أب قمت بمتاو تراكترات كي تتصبي بزلوهم كحرسو دركي زتصاورون أب حتسير قزي زفري ناظر تيكة تقومن كمون قراوتهم بقبو دوكي عم نزل ترخب ماي أما علان موعال أبرتي عم كسرحو التحساسيبهم أتم موياويان حرشا أمو داتا نتفتات معقاب حمدن ماين بحفشا مددال نا حرشا مريد دما بفلاي كابتوم بعتب كتقبر زقبو ميلاتات قوى انتغنا أبزو باقاش باركا كم تزدل لخم زي سوقوما كم صعبينو دما حرستت كابتت أباينت لعلمة انكرمتاو الزناب كم زي تناقفو بملكات نتفتات معقاب حمدن ماين بغطالي كسر حلون نقلي أبوانو ككادن واحدن مدن قاين زناب أبزو خصة الوقت دما تبزبلت ماي معلان موعال زحقوز ميلاتات كخطلو تغلات إفهم كزرقون مياوي مغري كخطلو تمحتنم أب شحن شعات تميتن تسعين شو من تنزقومن أستا 30 شح عبالات زلوون هقراو محبر صمان إرترا حمشاي قبايت مالي شو من تنحاسيها بسمرا كايدوم وكل إرينا بيتي السلومن زدالو توزينا وصبصاب دانايت قبرهيوت كتغربيام هاجراو محبر صمومان إيرترا قانقا ملكت مأكل سحبت كلنتناوي معبالة صمومانيو بزبل تيما أبا أسمرا حمشاي قبائي أكايدوم أبت منيسترا زركبوهم لعلو سبب سلطان منغستن جنبارن كمون كاب الزوباتات زتوكلو أبالات محبر زترخبلو قبائي أبومبر محبر آتو ولد ميكائيل سئلة أبزاس معوقان سنكلنا تصمت دروتنت كين يوم مبههال أب ممهارن مستمهارن قولي يرأي مهلاو نازن كان بدهوتات نمقلال دما بوهدة مسرح كم زدل بمحبار قبائي نوحس عبيتن معبالن قانقا ملكت وفري نمقبار زدف كم زخونا آنت إيروم أب منيستر عيون محبرا ودحنتن وانا دايركتر
ክፍሊ ማሕበራዊ ድሕነት ኣቶ ምሕረት ኣፍሳሃየ ብግዱ ጽሙማን ከም ካልኦት ምስንክንና ዝነብሩ ዜጋታት ምዕሩይ ዕድላት ዝረኽብሉ ባይታ ምጥጣሕ መንግስቲ ቀዳምነት ሂቡ ካብ ዝሰርሓሉ ዘሎ ዕማማት ማሕበራዊ ድሕነት ከም ዝኾነ ኣረጋጊጹ ኣብታ ኣጋጣሚ ሃገራዊ ማሕበር ሓርበኛታት ስንኩላን ኩናት ሃገራዊ ማሕበራት ዓይነ ስውራን ከምኡውን ሃገራዊ ማሕበር ኣእምራውን ምዕባላውን ስንኩላን ናይ ምሕዝነት መልእኽቲ ኣቕሪቦም ማሕበር ካብ 4 ክሳብ 5 ጉባኤ ንዘሰላሰሎ ስራሕ ብዝምልከት ኣብ ዝቐረበ ጸብጻብ መሰላት ጽሙማን ምርግጋጽ መነባብሮኦምን ኣለይቶምን ምምሕያሽ ቋንቋ ምልክት ምምዕባል ዕድላት ትምህርቲ ምስፋሕ ከምኡውን ኣፍልጦ ሕብረተሰብ ምብራኽ ዘጠቓልል ውፅኢታዊ ስራሕ ከም እትዓመት ተገሊጹ ተጋባእቲ ኣብቲ ጸብጻብን ቅዋምን ማሕበር ድሕሪ ዘካይድዎ ክትዕ ንዝቕጽል 4 ዓመታት እተገልግል ሓዳስ ኣካይዲት ኣካል መሪጾም ኣብ መወዳእታ ብኣባላት ማሕበር ዝተዳለወ ምርኢት ኢደ ስራሓት ምህዞን ሰንዓን ስእላዊ ምርኢት ከምኡውን ትልሂት ቀሪቡ ኣብ 1998 ዝተመስረተ ሃገራዊ ማሕበር ጽሙማን ኤርትራ ብደረጃ ሃገር 400 ደቂ ኣንስትዮ ዝርከብኦም ኣስታ 30,000 ኣባላት ኣለዎም ኣብ ከተማ ከረን ትርከብ ናይ መባእታ ማእከላይን ካልኣይን ደረጃ ቤት ትምህርቲ ዓንሰባ ኣብ ሃገራዊ መርመራ ማለት ማትሪክ ብሉጽ ነጥቢ ንዘመዝገቡ 10 ኣባላት መበል 38 ዙርያ ሃገራዊ ኣገልግሎት ተምሃሮኣ ትማሊ 8 ነሓሰ ሸሊማ እቶም ንሽልማት ዝበቕዑ 2 ሙሉእ ነጥቢ ማለት 4 ነጥቢ ዘምጽኡ ክኾኑ ከለዉ 8 ድማ 3 ልዕሊኡን ዘመዝገቡ እዮም ብዘይካዚ ናይ ዲግሪን ዲፕሎምን ነጥቢ ዘምጽኡ 16 ተምሃሮኣ ተተባቢዖም ዳይሬክተር ናይታ ቤት ትምህርቲ መምህር መሐመድ ሳልሕ መሐመድ ስዒድ እቲ ጋጣሚ ብሉጻት ተምሃሮ ዝሽለሙሉ ጥራይ ዘይኮነ ብዛዕባ ናይ ኮሌጅ ትምህርቲ ሓፈሻዊ መብርሂ ዝረኽብሉ ከምኡውን ንዓመታ ናብ ሳዋ ዝወርዱ ተምሃሮ ተመክሮ ዝቐስሙሉ ከም ዝኾነ ሓቢሮም ኮሚቴ ወለዲ ብወገኖም ብሉጽ ውፅኢት ብዘይፃዕሪ ስለ ዘይርከብ ኣብ መጻኢ ኣበርቲዖም ብምስራሕ ዝሓሸ ውፅኢት ንኸመዝግቡ ምእንቲ ተራን ንቕሓትን ወለዲ ወሳኒ ምዃና ገንዚቦም ሓላፊ ጨንፈር ትምህርቲ ዞባ ዓንሰባ መምህር ክፍላይ ዓንደ ሚካኤል ኣብ ዝሃቦ መዛዘም ቃል እቲ መደብ ተምሃሮ ረኺቦሞን ዘሎ ብሉጽ ውፅኢት ዓቂቦም ንዝለዓለ ደረጃ ክሰርሑ ንምትብባዕ ብምዃኑ ንተምሃሮ ዝያዳ ሓላፍነት ዘሰክም ከም ዝኾነ ብምሕባር ሰናይ ምንየቱ ገሊጹሎም ኣብ ንዞባ ቁርደት ንተሳተፍቲ ክረምታዊ ወፍሪ ተምሃሮ ኣብ ምውጋድ ጎዳእቲ ልምድታትን ረብሓታት መደብ ንኡስ ርቡሕ ቃጽዑ ሕርሻን ዘተኩራ ኣስተምሮ ተዋሂቦም እቲ ብኣብያተ ጽሕፈት ኣማደን ሕርሻን ዝተወደባ ኣስተምሮ ተምሃሮ ጎኒ ጎኒ እቲ ዘካይድዎ ዘለዉ ማእተታዊ ንጥፈታት ኣብ ሳዕቤናት ጎዳእቲ ልምድታት ዘለዎም ኣፍልጦ ብምዕባይ ኣብ ሕብረተሰብ እወታዊ ጽልዋን ምፍጣር እጃሞም ከበርክቱ ከምኡውን ብዛዕባ ረብሓታትን ሜላታትን ንኡስ ርቡሕ ቃጽዑ ሕርሻ ኣፍልጦ ከም ዝህልዎም ንምግባር ዝዓለመ ምዃኑ ኣካየድቲ ሓቢሮም ንኣገዳስነት ናይቲ ኣስተምሮ ዝጠቐሱ ተሳተፍቲ ዝተዋሃቦም ኣስተምሮ መረዳእቶም ኣበሪኾም ኣብ ምግታእ ጎዳእቲ ልምድታትን ምስፋሕ መደባት ሕርሻዊ ልምዓትን ከም ዝሰርሑ ኣረጋጊጾም ዝስዕብ ዜናታት ሃገራት ወፃኢ ንምክትታልኩም ደጊመ ብኽብሪ ዕድመኩም ዩክሬን ጸረ ሚሳኤል ወርሓዊ ክስደደላ ምስ ኣሜሪካ ከም ተሰማምዐት ፕሬዚደንት ቮሎዲሚር ዘለንስኪ ሓቢሩ ቁጽሪ ናይቲ ዝለኣኽ ኣጽዋርን ክሳብ መዓስ ከም ዝቕጽልን ብልክዕ እኳ እንተዘይተነጸረ ክሳራ መጥቃዕቲ ሩስያ ኣብ ምጉዳል ተርኡ ቀሊል ከም ዘይከውን ፕሬዚደንት ዘለንስኪ ኣሚትሎም መጠን ናይቲ ዝለኣኽ ኣጽዋር ክዛይ ዝጸውዐ ፕሬዚደንት ዘለንስኪ ካልኦት መሻርክቲ ሃገራት ተመሳሳሊ ስጉምቲ ክወስዳ ተማሕጺንሎም ዩክሬን ኣብ ዓመት 2026 ካብ ኣሜሪካ ዝተላእከላ መጠን ኣጽዋር ካብቲ ናይ ዓመት 2025 ዝወሓደ ምዃኑ እያ ትገልጽ ኣሜሪካ ብዝሓለፈ ወርሒ ለካቲት ኣብ ልዕሊ ኢራን ድሕሪ ዘበገሰቶ ወተሃደራዊ ወፍሪ ናብ ዩክሬን ክትልእኾ መጠን ኣጽዋር ክጎድል ከም ዝኽእል ክእመት ጸኒሑ እዩ ኣሜሪካ ነቲ ኩናት ድሕሪ ምብጋሳ ዋሕዲ ተተኮስቲ ከም ዘጋጥማ እኳ እንተተገልጸ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ግና ኣሉታዊ ምላሽ ሂቡሎም ካናዳ ካብ ኣሜሪካ ክመጻኒ ዝኽእል ወሰኽ ቀረጥ ተማጣጣኒ ምላሽ ክትበሉ ምዃና ጠንቂቓ እዚ ዝተገልጸ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣብ ልዕሊ ዝተወሰነ ፍርያት እታው ካናዳ ናይ 50 ሚእታዊት ወሰኽ ቀረጽ ክግበር ዘሕለፎ ውሳኔ ኣብ ውሽጢ 10 መዓልታት ከም ዝትግበር ድሕሪ ምጥቃስ እዩ
ቀዳማይ ሚኒስተር ካናዳ ማርክ ካርኔ ነቲ ውሳኔ ብትሪ ብምኹናን ሃገሩ ረብሓታታ ንምውሓስ ቀጥታዊ ምላሽ ከም እትህበሉ ኣነፂሩሎም በዚ ድማ ንግዳዊ ዝምድና ክልቲኣተን ሃገራት በኣሉታ ክጽሎ ከም ዝኽእል ብኣጉኡ ይእመት ካናዳ ንፍርያት እታው ኣሜሪካ ዘቆናጽብ ንጥፈታት ተካይድ ከም ዘላ ብምውቃስዩ ፕሬዚደንት ትራምፕ ነዚ ልዕሊ 20 ቢልዮን ዶላር ዝግመት ወሰኽ ቀረጽ ከም ዝገብር ኣፍሊጡ ዘሎም እዚ ሓድሽ ስጉምቲ እዚ ነቢት ሲሚንቶ ፀባን ስጋን ዝኣመሰለ ፍርያት ከም ዘጠቓልል ቤት ጽሕፈት ግምጃ ኣሜሪካ ምሕባሩ ዝዝከር እዩ እዚ ተወሲኑ ዘሎ ወሰኽ ቀረጽ ልዕሊ 500 ናይቲ ኣሜሪካ ኣብ ዓመት 2025 ካብ ካናዳ ዝገበረቶ ልዕሊ 380 ቢልዮን ዶላር እታው ምዃኑ ኸ ጸብጸባት ይረድኦም ኣሜሪካን ካናዳን ኣብ ዓመት 2025 ብጠቕላላ ልዕሊ 720 ቢልዮን ዶላር ዝግመት ንግዳዊ ምልዋጥ ከም ዘካየዳ ይሕበር መንግስቲ ካናዳ ብሰንኪ ብርቱዕ ሓደጋ ባርዕ ሞሮር ኣብ ኣውራጃ ብሪቲሽ ኮሎምቢያ ህጹጽ ናይ እዋን ሓደጋ ድንጋጋ ኣውጆም እቲ መንግስቲ ነስጉምቲ ዝወሰደ በቲ ባርዕ ልዕሊ 24,000 ሄክታር ጫካታት ከም እተሃሞኾን ናብ ልዕሊ ኣባይቲ ዕንወት ከም ዝወረደን ኣብ ዝግለጸሉ ዘሎ እዋን እዮም ከም ሳዕብየን ናይቲ ባርዕ ድማ 10ታት ኣሽሓት ነበርቲ ናብ ውሕስ ከባቢታት ክጉዕዙ ትእዛዝ ተመሓላሊፉሎም መንግስቲ ካናዳ ኣብ ኣውራጃ ብሪቲሽ ኮሎምቢያ ጥራይ ዘይኮነ ኣብ ኦንታሪዮን ካልኦት ከባቢታትን እውን ናይ መጠንቀቕታ ኣዋጅ ኣመሓላሊፉሎም ኣብ ካናዳ ብዝሓለፈ 7 ዋርሕ ጥራይ ብሓደጋታት ባርዕ ሞሮር ልዕሊ 4 ሚልዮን ሄክታር ጫካ ከም ተሃሞኸ ጸብጸባት ይረድኦም ኣብዚ እዋን እዚ ኣብ ሰፊሕ ክፋል ኣውሮጳ ተኸሲቱ ብዘሎ ትርዋዒ ዝጠንቁ ሓደጋታት ባርዕ ሞሮር ንዋታውን ኣከባብያውን ዕንወት ይወርድ ከም ዘሎ ዝፍለጥ እዩ تبارع عبد حلف 10 ዓመታት ኣብ ተኣህጉር ካብ ዘጋጠመ ተመሳሳሊ ክስተት ተዘሓየለን ዝዓበየ ኽሳራ ዘውረደን ምዃንኻ ይጥቀስ ሚኒስትሪ ምክልኻል ጃፓን ናይ ዓመት 2027 ባጀት ምክልኻል ሃገሩ ልዕሊ 63 ቢልዮን ዶላር ክበጽሕ ከም ዝኽእል ኣሚቱ ነቲ ጉዳይ ብዝምልከት ዛጊት ወግዓው እማመ እኳ እንተዘይቀረበ መንግስቲ ጃፓን ወተሃደራዊ ዓቕሚ ሃገሩ ንምድንፋዕ ክስልዖን ዝጸንሐ መጠን ገንዘብ ክብከብሎ ምዃኑ ዝሕበር ዘሎም ዝበዝሐ ካብቲ ናይ ዝመጽእ ዓመት ባጀት ኣብ ሸመተ ዘመናዊ ጽዋር ከም ዝውዕል እዮም ሰመዚ ምክልኻልቲ ሃገር ዝገልጹ ዓመታዊ ባጀት ምክልኻላ ናብ 200 ካብ ጃምላ ሃገራዊ እቶታ ክብ ንምባል ትሰርሕ ዘላ ጃፓን ኣብዚ ዓመት እዚ ነቲ ጽላት ኣስታት 58 ቢልዮን ዶላር ከም ዝሰልዕት ጸብጸባት ይረድኦም تهاجر وتهدروا عقمة كبن مبال مس أمريكا فرنسا دبوب كوريان أستراليان زركبن هاجرات سمم عاد كتفرم ثاني حلام نتوت تهدروا من قصاصات بعتوب تكتاتو لهم زلات قلت تشاينا كما سأنا سقات نممكات تماساسال سقمتي كتوسط كم التخل كتتنقل ثاني حام جابان نسأتا زبا إسيا بقالوتات صلو وتهدروا وفر تقبر كم زلات توقع سمين كوريا بوغنا نتوفري ملاش كم تهبولو حبيرام زيناتات نمزامو أرستا زينا خدقم لكم حارستو زواغاش باركا درك ازت صورن كالتفوم زفاري نازرتي كتقومو موياويان التحساسي وام هاقراو محبر تؤماني إرترا حمشاي قبايو بمكياد حداس آكايادي تأكال مريزوم أب كتما كرن أب هاجرا مرمرة بلوز وتسيز زمزجبو أبلات مبل سالسان شوم من تزوريا هاجرا وأقول بلوز تشلي مام يوكرين صار ميسايل ورحاوي كسدد اللامس أمريكا كم تسمع مع زيلينسكي حابيرون كندا كاب أمريكا خمسان زغل وسكرز تماطعن ملاش كتبوا له مخانا أتنقرا منجست كندا بحدقة بارع مرور بأوراجا بريتش كولومبيا خصوصا إيوان حدقة دنقاقة أو جوم كبران ساعة زستدالو زيناتاتنا أبستزازي ملو مسترفو مدباتنا نحرقوكم بوغني سناي مشت